ضلع کیچے دمک تمپا ڈیزل و پٹرول بندش و زمباد گاڑیانی دستگیر کرنے کے خلافا یک روان کے کشک بوتگ بیائے چاریں رپورٹا ضلع کیچے دمک تمپا ڈیزل و پٹرول بند کنگے و زمباد گاڑیانی وطی حوالہ کنگے علاپا یک روان کی کشک بود روان کے دا تمپے حال پارٹی انجمن تاجران سوشل ورکرز و دمگے لس ملوک اوار بودتگا روان کا تمپے دگانی سرا گشت کو تو لیویز و پولیس تانا داشت و زارشانی درچان کوت آلریڈی ڈسٹرب علاقے پورا بلوچستان اچھے گشت ڈسٹرب ہے لہذا میں ہی مسئلہ حکمران شریعہ سرپت بے با اور پیلپور حل کرنے گئے کوشش بھی کرنا روان کے تہا بی این پی مینگل نصیر گچکی بی این پی عوامی امین قریش انجمن تاجران امل اسکانی اختر عمر و ڈیزل ڈپوانی مالک و انتظامیہ اوریا گپتران بود و گوشک بود کے انتظامیہ ارچ زمباد گاڑی گپتا آ یلک کنک ببند وش نیوز توم